ኤርትራ ኣብ ጥዕናዊ መዳይ ብኣብነት ዘጥቅስ ዓበይቲ ዓወታት ተጎናፂፋ ተመሓላለፍቲ ሕማማት ንምቁፅፃር ዝተኻየደ ፃዕርን ዝተረኽበ ዓወታትን ድማ ኣብነት ናይዝዩ እዚ ዓወታት እዚ ተዓቂቡ ንዝበለፀ ውፅኢት ንኽስራሕ ምብራኽ ንቕሓት ሕብረተሰብ ወሳኒ ከም ዝኾነ ሚኒስትሪ ጥዕና ዝገልጽ ሃብቶም ፕረዚደንት ዘዳለወ ጸብጻብ ሳምሶም ሃይለ ካውቢ ተመሓላለፍቲ ሕማማት ንምቁፅፃር ኣብ ንቕሓት ዝተመርኮሰ ውሁድ ፃዕሪ ወሳኒ ምዃኑ ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር ጨንፈር ምቁፅፃር ተመሓላለፍቲ ሕማማት ዶክተር ኣርኣያ ብርሃነ ገሊፆም ሰባት ብዛዕባ እቲ ሕማም ብምንታይ መፅእ ከመይ ትከላኸሎ እንታይ ትገብሮ ገለ ንኽፈልጡ ብሬድዮ ድዩ ብጋዜጣ ብቲቪ ብኣኼባታት መልክዕ እቲ ጎስጓስ ተካይድ ማለት እዩ ሕጂ እዚ ጎስጓሳት እዚ ከመይ ይሰርሕ ኣሎ ድማ መፅናዕቲ ንገብር ኢና ማለት እዩ ሕጂ ክንሪኦ ከለና ሰብ ኩሉ እኩል ይፈልጠት ኣብ ኤርትራ ብዛዕባ HIV ብዛዕባ ዓሶ ብዛዕባ ቲቪ ተኣፍልጦ ጃስ ዩኒቨርሳል ኩሉ ዳርጋ ሰብ HIV ብኸመይ መፅእ ብኸመይ ትከላኸሎ ፈልጥ እዩ ዓሶ ብኸመይ መፅእ ብኸመይ ትከላኸሎ ፈልጥ ቲቪ ኸሙ ኣበይ ከይዱ ክሕከም እንታይ ገይሩ ገለ ዘይፈልጥ ሰብ የለን ማለት ሕጂ ብፍላይ ኣብ HIV ኣፍልጦ ዋላ ሓንቲ ፀገም የለን እቲ ፀገም እንታይ ባህሪኻ ምቕያር ማለት ሕጂ ዝያዳ ኣድህቦ ኣብ ባህሪ ናይ ሰባት ምቕያርን ናብ ግብሪ ስለ ዝኾነ ዳርጋ ከምዚ ኦፐን ካምፔይንስ ገለገለ ዳርጋ ብዙሕ የለን ደፊና ንፅቕጠሉ ትምህርቲ ይመዘና እዩ ነሪና ብዝሃቦ ሓበሬታ ዶክተር ኣርኣያ ኤርትራ ኣብ ዝሓለፈ 15 ዓመታት ተመሓላለፍቲ ሕማማት ንምቁፅፃር ብዘካየደቶ ሓያል ፃዕሪ ነቲ ተመሓላለፍቲ ሕማማት ብልዕሊ ፍርቂ ምጉዳል ዝብል ብሸቶታት ሚሊዮን 6 ዝፍለጥ መደብ ኣቐዲማ ከም ዝወቕዓቶ እንተኾነ ግን ተመሓላለፍቲ ሕማማት ብባህሪኦም ተመላለስትን ተቆፃፂሮም ኢልካ ዘየዛንዩን ብምዃኖም ኣብ ቀፃሊ ምክትታል ክትህሉ ዘገድዱ ምዃኖም ኣብሪሆም ሕማማት ዓሶ HIV ኤድስን ዓባይ ሰዓልን ንምቁፅፃር ብልዑል ኣቓልቦ ከም እተሰርሐ ብምሕባር ድማ ተርእየቶም ሕማማት ናብ ዝተሓተ ደረጃ ምውራዱ ምርኣያ ናይዚ ከም ዝኾነ ሓቢሮም MDG 8 ጎልስ ነይርዎ ማለት እዩ ሓደ ካብቲ ጎል እቲ ሻድሻይ ጎል ንምቁፅፃር ተመሓላለፍቲ ሕማማት ዝምልከት እዩ ብፍላይ ኣብ HIV ቲቪ ማላርያ ካብቲ ዝነበሮስ ብፍርቂ ንምጉዳል ዝዓለመ ነይሩ ዳርጋ ኤርትራ ድማ ኣብ 3 ሕማማት ዳርጋ ቀድ ኣብ መብዛሕትኡ ዳርጋ ነዊሕ ገይሩ ኣብቲ ሸትኡ ወቂዑ ማለት እዩ ብፍሉይ ናይ ዓሶ ነይሩ ካብ ኣልማ ናይ ሃገራት መራሕቲ ኣፍሪካ ሽልማት ዝመፆ MDG ካብተን ዝተዓወታ ውሕዳት ሃገራት ስለ ዝኾነት እዩ ኣብ HIV ኣብ ቲቪ እውን ተመሳሳሊ ክስተያት ኣሎ ማለት እዩ እዚ ቀንዲ ናብዚ ክንበፅሕ ክስታይ ዘበለና እዚ ቀንዲ ብሓባር ምስራሕ እዩ ሚኒስትሪ ጥዕና ኣብዚ ዕማም እዚ በይና ይሰርሕና ኣሎ ብዙሓት መሻርክቲ ኣለዉ ናይ ውሽጥን ናይ ደገን እንደገና እውን ምስቲ ኮሚኒቲ ድማ ጥቡቕ ዝኾነ ምክታል ስለ ዘለና ሕጂ ኣነ የዕዊትና ዝብሎ ሓባራዊ ስራሕን ኮይኑ ሓደ ካል ድማ ተወፋይነት ናይ ኣባላት ሚኒስትሪ ጥዕና ድማ ሓደ ካብቲ ዓብዪ ንዓወትና ዝደረኽ እዩ ነይሩ ማለት እዩ ሕማም ዓሶ ንምቁፅፃር ኣብ ምዕዳል ናምስያ ምንፃግ መድሃኒት ከባቢያዊ ፅሬት ከምኡውን ቁልጡፍ ሕክምናዊ ምርመራታት ምግባር ካብቶም ኣብ ጎስጓሳት ኣተኩሮ ዝተዋህቦም ሜላታት ምክልኻል ምዃኖም ዘነፀረት ዶክተር ኣርኣያ HIV ኤድስ እውን ብመንገዲ ፅልዋ መዘና ንቕሓት መንእሰያትን ምዕባይ ተሰከምቲ ናይቲ ቫይረስ ዝኾኑ ዜጋታት ድማ ግቡእ ሕክምናዊ ክንክንን መድሃኒትን ከም ዝረኽቡ ከም ዝግበር ገሊፆም ንሕማም ዓባይ ሰዓል ብዝምልከት ድማ እቲ ጨንፈር ግቡእ ክትትል ኮለላ ኣልያን ክንክንን ንሕሙማት ኣብ ምግባር ከም ዝነጥፍ ኣብ ዝለዓለ ደረጃ ናይቲ ሕማም ንዝርከቡ ግዳያት ድማ ብፍሉይ ንግዳያት ሕማም ተባሂሉ ኣብ ዝተደኮነ ሆስፒታል ፍሉይ ክንክን ብምግባር ንምቁፅፃሩ ከም ዝስራሕ ሰላዚ ድማ ተርእዮ ሓድሽ መልከፍቲ ከም ዘየለ ኣረድዮም ዶክተር ኣርኣያ ብርሃነ ኣብ መወዳእታ ዜጋታት ብሓፈሻ ኣብ ዓሳዊ ቦታታት ዝነብሩ ድማ ብፍላይ ረስኒ ምስ ዝስምዖም ከምኡውን ንልዕሊ 2 ሰሙን ምስ ዝህሉ ቁልጡፍ ሕክምናዊ መርመራ ክገብሩ ኣዘኻኺሮም ካብ ንኡስ ዞባታት ፎርቶ ሳዋ ለጓዓን ሰባን ድገን ኣብ ምምሕዳር ከባቢ ኣፍ ሂምቦል ናይ ሕርሻ መሬት ተዋሂቦም ብመስኖኣዊ ኣገባብ ዘልምዑ ዘለዉ ሓረስቶት ንጥፈታቶም ኣተባባዕ ውፅኢት ከም ዝረኸብሉ ሓቢሮም ንሳቶም ምስ ኣመሓዳር ንኡስ ዞባ ድገ ኣብ ዘካየድዎ ርክብ ኣቐዲሞም ኣብ ክረምታዊ ዝናብ ዝተመርኮሰ ሕርሻዊ ንጥፈት የካይዱ እኳ እንተነበሩ ምስ ፃዕሮም ዝዳረግ ምህርቲ ክሓፍሱ ከም ዘይከኣሉ ብምጥቃስ ኣብዚ ሕጂ ዘልምዕሉ ዘለዉ ምምሕዳር ከባቢ ምስ ወረዱ ግን ሳላ ዝተዋደደሎም ምቹእ ባይታን ብኮርፖሬሽን ዘራእትን ጥሪትን ዝግበረሎም ዘሎ ሓገዛትን ብመስኖኣዊ ኣገባብ ተጠቂሞም ርቡሕ ምህርቲ ኣብ ዝሓፍሱሉ ደረጃ ከም ዝበፅሑ ገሊፆም
اتخابين حرشا متشو بمخانو والقاو تعري حرستوت انت دا توسيقو فرز عرخا كم زي كل بمحبار دما نزيادة اتطاونت كم سرحو الرقاقيتهم نت سرح زكاتر زلو ابال كوربوريشن زرات انتريتن اتو دانيال عنداي دما اتوم كابنو الزوباتات لوغو عن سبان دقا فورتو ساوان زمصو 136 حرستوت نزتفترو لهم عدل بقبو سالاس تتقملو زراتهم اب زت امامن درجه بصحو خمزلو بمحبار مهرتهم كساب زحفسو مكتالومن صعرومن كقصلو تلابيوم اما حضرنو الزوبا دغ اتو محمد ايلا بوغدو منغستي منابرو حبرتسب بحفشا تحت درجه منابرو زلهم حرستو دما بفلاي سريحهم منابروم كمحايشلو اب زقول كابيتات كنطفو زكايدو زلو صعري وصيتاو مخانو ابافيم بولت بصح زلو درجه هياو مسكر كم زخونه قليصوم زخمزيلن كله حرصت ممحدار كابي شبح نوزبا جندا طب زبلت ماي بمعقاب اتوتهم نمخعبات ما اتو وفراتات يكايدلهم علامات وفرا كاب برخت غباتات زورد وحيز اب تقمم نمو على المخانز تقصتهم حرستوت معالتاو بقلبتهم سمناو دما 50 صندي ابو عرب مستاف اب مصغان عقماتن جريفاتن ينطفهم زلو قليصوم نساتهم بتوسخي ابتي عمت مصبو حج زبرس عقماتن جريفاتن مصغان زسلاسلو نطفتات ناي ماشينر حجز كغبرلهم حاتيتهم ام محدار كابي شبح 750 هكتار زحرس مريت كوانتلو 450 هكتار طراي اب تقمي وعلم هلاو زتغسا محدارت محدار كابي اتو عثمان فاقر زترف 300 هكتار ناب نور نمملاس كبير صعري كم زحاتته بمحبار لوم عمت بسنكي وحدي زنابن حنساب زوردو حج بزي مقصارو من اتوتوم كم تزدل خمزي كونه قليصوم من محدار كاب الشبح كاب حوس ختم قحتي لاي نشنخ سميناو معراب 25 كيلومتر رحقات ركب ابنو زبا سنعفه طعنا طريت نموحاس كاب 23 كساب 28 لكاتيت بزتخايده زمته لعلي 91 شح طريت صره وشطاون قداماون حمامات تختيبان اتي اب 23 من محضرات كبابي استوهب كتابت اكل نايت حمامات نمكلخال السلاسل مدبات مخانو زحبره حالافي چنفر منستر حرشابتون وزبا اتو برقه مسغنا واننت طريت اقداسنو تگنزيبوم نطريتوم اب غزيو كختبون تلابيوم حاكم انساعتو زرسنا يتخلب وغنو اب تخابي زتراي حمامات كوانتا زيله اتمدب نتنطريت ناي مكلخال حمامات عقمن كم زدنفع قليصوم وننت تريت بوغنوم بنصا زرخبو زلو اغلغلوت كتابت تعنا تريتوم اوحيسو ربحاتاتهم ام مدنفع العلا استواصو خم زلو بمئمان قصالنتو كرغاغص تمحصينوم اب مسمر قحتي لاي شعب بو حجز تبلاشو تنصفت بينتوتات اب اغلغلوت مغعازيات صقمات يفطر سلازلو هصوص فتح كنا ديلو مرحت تشكركرتن تسافرتن حتيتوم اتي اب محضرات كبابي متكل ابيت شبحن قدقدن زركب اب كرامات بزورده وحايز زتبلاشو تنصفت بينتوتات نمنقسقاساتهم بقالوتا صليو خمزلو زحبرتهم تسافرتي صعبيناتو كيباسه قلحتا خغبرلو ازخاخيروم كابنا بن ابزن قسقسلو نتبينتوتات كاب مكينا وريدوم باغروم كم زسغرو زحبرو تسافرت دما بفلاي اب غزي وحج اب برخا زحدرو الوانات كم زلو ارديوم منغستي بغزي فوصايتات زهانصو صرغيا سان كفيلاون اواناون صغنا ناب زخبده سعبين يمرح كيمرحت انقاق كغبر ززخاخر ابال مقصار تشكركرتي من سيدارو ولد يوحنس زملكوت اكل كلو غنا اتكروخ غبرلو تلابيوم اب كتما دقم حرت ركينا تركب تكال معلما ولد سناي ندق انستيوتن الزوبا مويا مقسام ابركتو تغبر كمزلا كاب چنفر حماده زترخ بحبريتا عملكيتم اذا ابو ويزرو يرغا عالم قبر مسقل زتبهلت ابنتاوي زغا تونن تكال زاغيت اب شدشت زورياتات 110 تخلتن دق انستيو اسلطينا خمزلا مس حماده من محدارتن الزوبان بمتحبار دما نصغمات عليت سدرا ام سلطانن محغازن كمتنطف ب28 لكاتيتا بزتخايده ناي ممرقسن سرعت تغليصوم ويزرو يرغا عالم ابز سمعتو قال اتا اب 2009 بحنتي ناي لقاح ماشين معلما زبغستا تكال بزكايرو تحيال صعرن استغبرلا متحبارن ابز وان ونانيت 10 ماشينات كتكون نخالوت دق انستيو ارأي ختكونن كم زخالت حبيرام فرياتا طلبات عداغات خابي ام ملعب استواصو يغبر كم زلو زحبرت ويزرو يرغا عالم نمسفحو اب تكايدو صعري من محدار زدل مدغغاف كغبرلا زلوا صنع امنت غليصام
እታ ትካል ንሻድሻይ ግዜ ኣብ ዘካየደቶ ስነ ስርዓት ምምራቕ ዝተረኽቡ ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ርእይቶም ወይዘሮ ይርጋዓለም ብጻዕራን ተወፋይነታን ኣብ ሕብረተሰብ ኣርኣያ ክትከውን ዝበቕዐት ጓል ኣንስተይቲ ምዃና ብምጥቃስ ዝያዳ ሞራልን ምድጋፍን ከም ዘድልያ ኣብሪሆም